سلام زخبركم تخطاتلتي سينما سمر على تصبصاب جيرو دي إيطاليا مبل 11 مدرخ حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم بركز زبالو عبيت تقادمتي ابنوس وقف مدرخ ان خسر زمص زلو جيرو دي ايطاليا ربع 10 شوعات جنبوت من بل 11 مدرخ قصيل وعيلهم ابزا مدرخ تقادمتي اتا زنوحت مدرخ ناي زورد زخونت 210 كيلومتر زرحقت غعزون مشفانيم اب مسمر ببقص حنصا سرخيبهم 10 تقادمتي زرحقت اب ناي بشكلتا زمنهم اتزنوح رحق زغعزلو زلويهم جيرو دي إيطاليا 10 شوعات جنبوت أب استخيدلو أقاطامي إنجليزاوي مارك كافندش أب سلس أوانات ناي مدرخ عوت أمز جيبو ليروم كدمت أوتا أب استقبر مرمرا كم أندريا فيندرام يان هيرت ستيفانو غاندي نزركبوم شدشت تقادمتي بكوفيد 10 شعات تلخيفهم دحر مصنحهم بسنكة حمام كابزور الدرس تقالي كوخونون كلهم كم إيرتراوي ناسنا تسفاتين بملكة حمام سعال ماتيا كاتانيون كليفر جوناتان زا مصر تقادم تدمام بمغنيات مودقة حمام كابزور الدرس تقالي مالهم مزوم أقدموا مستقصوا تقادم تحويس كازاقيت 34 تقادمتي كابزو ردر تقاليم اللوم كابزوم 34 10 شدشت بكوفيد استلخفوا 10 تخلت بحمام 3 بمخنيات مودقتي حد بمهرمتي حد باستراتيجيكاوي مرجع حد دما بناي بقعد كونتات يوم جيرو دي إيطاليا كان 276 تقادمتي 242 تقادمتي حيزو طريف اللوم بلجيماويت كان تالوتو صدال كويك ستيب نابزو ردر حزاتهم كابزا أتوت شمونت تقادمتي تم حمشت كابزو ردر ملايوم نسترفوا ردر بسلسة تقادمتي كتكايد كتقدريا أبزا مبل 11 مدرخ 38 نتبي نني عقب زودر تقادمتي تقريبا اللوام صوت همس فلمة شامبيون أفريقيا هناك من البرهان زركبهم كم عود 10 مدرخ ماغناس كورت توماس شامبيون تشارلي كوارتر مانزا مصر تقادمتي كاب عباي وجل متقعتي أكايدهم متقعتهم جن عوتاي نبران نزع 10 مدرخ دنماركاوي مادس بيدرسون كعوت الله بقدام درجة سرعة تقادم يوم بيدرسون تختيرهم دماكم جوناثان ميلان كادين جروفس ميكيل ماتيوس باسكال أكيرمن فرناندو غافيرا بين هيلي فيتشنزو ألبانيسي ماركا فندشن ماغناس كورتن نزام بل 11 مدرخ كعوتو لا تحاصيم اللوم أب كتبتن 17 كيلومتر فرنساوي توماس شامبيون زركبهم 4 تقادمتي دقيمهم كاب عباي وجل ناي مملقفتن كايدهم أب كتبتن 13 كيلومتر قصري أبارات قدامت وجل ناب شدش تبريخهم أبزا وجل كاب زلو تقادمتي سربياوي فاليخو سونيشن توماس شامبيون توم تتأمت تتصاوتيهم أبزا وجل كاب زلو شدش تقادمتي بيلجيما ود 23 عامت لاورا نسريكس بعد ما تزنقاس أبال نايزا وجل كخون كله ود 27 عامت اسبانياوي بابلو سافيا دمام بعد ما تزعبي أبال نايزا وجل يوم أب كتبتنا 4 كيلومتر عباي وجل بأمريكا ودقانتا تريكسي غافريدو تقلس اللام أب كلمة كابزلو تقادمتي أب ناي جران تور ناي مدرخ عود أمس جيبوز فلت تقادم أيلن فرنساوي توماس شامبيون أب كلت ناي جران تور ردر كساتفن كولوس طرف حموش تدما نفل ماغزي أب ناي جران تور ردر أمستاف زركو بيوم برتغال وجاو الميدا أبكتشن عسران نروزا ماليا نعسرت حموشة معلتات بملباسو كابزوم نايلو معامل تقادمتي زلا على جزي نتا ماليا زلبسا بمخان أب كدميت إسرام هولنداوي بوب جانجلسن أسترالياوي ميكيل ماتيوسن دمام أب كل توردرات بدمر نروزا ماليا شمون تجزي كلب سوا بقي عمنيرم جاو الميدا أبنا بشكلة زمنو نا 4 مالياتات حويسكام بدمر 4 مالياتات زلبسا يوم مرحنة نزور الدركة بريميكو إيفانا بلسترك بإنجليزاوي جيران توماس ماليا مرحنة لبيسو أبسا سفلهم 10 حمشة وردرات أبتشو عاد تعوت نايتو ردر كوينو وسيوم أميتون سانت شعات كيلومتر أمونغو قداميت جوجلين عبا جوجلين زلو ناي جزي فللي كريت دقيقين 38 كالإيتن بسيحلهم 257 كيلومتر أبز نبرت ناي نتبيق طبطا وردر كاب قداميتي جوجله سرباوي فريق سونيج قداماي بمئتاو 10 تخلتنت بوسيدهم لاورا نزريكسن باولو سيفيان دما كالا انساساين بمئتاو بقدم تختل شمون تنشد الشرط بوسيدهم عمبيدنا 47 كيلومتر تقادمتي أب ساعات بقمقم 43 كيلومتر يقعز اللهم 140 كيلومتر زناب كوكع جميل اللهم أبزا كيلومتر أبز نبرتنا عقب قصبتها وردر اسبانيا بابلو سافيا قداماي بمئتاو 9 بوسيدهم فيلي خوستوشنيكن فيليبو ماغرين دما كالاين ساساين بمئتاو بقدم تختل 4 كيلومتر بوسيدهم أبزا مدرخ إيطالياوي أبال غانتا ألبيسين كريستيان سبارجيلي مبالكل التميتي ناي جران تور مدرخو يسلاسل اللهم
ኣብ ጅሮ ዲ ኢታልያ ናይ ዝዓመት ካብ ዝሳተፉ ዘለዉ ተቃደምቲ እንግሊዛዊ ማርክ ካቨንዲሽ ኣብ 56 ናይ ግራንድ ቱር ውድድራት ብምዕዋቱ ኣብ ቅድሚት ይሰርዕ ፕሪሞዝ ሮግለስ ብ17 ካልኣይ ሚካኤል ማቴዎስ ድማ ብ12 ኣብ ሳልሳይ ተርታ ተሰሪዑ ንረኽቦ ተቃዳማይ እዩ ኮሎምቢያዊ ሪጎበርቶ ኡራን ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ትዊተር 1.4 ሚልዮን ሰዓብቲ ዘለዎ ብምዃኑ ካብዞም ተቃደምቲ ኣብ ቅድሚት ይሰርዕ ማርክ ካቨንዲሽ ድማ ብ1.3 ሚልዮን ተኸታተልቲ ኣብ ካልኣይ ይቕመጥ ጀርመናዊት ጋንታ ቦራ ሃንስግሮ ኣብ ዝሓድሽ ዓመተ ስፖርት ናብ 22 ሃገራት ተጓዒዛ ውድድር ብምክያድ ኣብ ቅድሚት ትስራዕ ጋንታ እያ ትሬክሴ ጋፍሬዶ ኣብ 21 ሃገራት ካልአይቲ እስራኤል ፕሪምየር ሊግ ድማ ኣብ 20 ሃገራት ምስታፋ ኣብ ሳልሳይ ተርታ ትስራዕ ኣብ 81 ኪሎ ሜትር ክለባት ኣስታና ሞቪስታርን ትሬክሴ ጋፍሬዶን ንዓባይ ጉጅለ ይቕልስ ኣለዋ ኣብ 76 ኪሎ ሜትር ኣብ ዝነበረት ናይ ዓቐብ ውድድር ሰርቪያዊ ቬሊኮ ስቶጅኒት ቀዳማይ ብምእታው 9 ነጥቢ ወሲዶም ፊሊፖ ማግልን ፓቭሎ ሰቪያን ድማ ካልኣይን ሳልሳይን ኮይኖም ብምእታው 42 ነጥቢ ወሲዶም ኣብ 68 ኪሎ ሜትር ከም ጆግ ሄገን ፕሪሞዝ ሮግሊች ፓቨል ሲቪኮቭ አሌሳንድሮ ኮቭን ጌራን ቶማስን ኦስካር ሮድሪገዝን ዝኣመሰሉ ተቃደምቲ ምስ ዓባይ ጉጅለን ከለው ወዲቆም ፕሪሞዝ ሮግሊች ናብ ዓባይ ጉጅለ ክምለስን ከሎ ካብ መራሒ ዝውድድር ጌራን ቶማስ ብሓሙሽተ ካሊድ ዲሒሩ ሳልሳይ ተርታ ሒዙ ዝነበረ ታው ሃርት ጆግ ሄገን ግን ብሰንኪቲ መውደቕቲ ውድድሩ ከቋርፅ ተገዲዶም ኣብ 53 ኪሎ ሜትር መውደቕቲ ኣጋጢሞ ዝነበረ ኦስካር ሮድሪገዝ ውድድር ቋሪጹ ክሳብዛ ኪሎ ሜትር ዛጊት 36 ተቃደምቲ ካብ ጂሮ ዲ ኢታልያ አንሳሒቦም ኣለዉ ኣብ 49 ኪሎ ሜትር ናይ ግዜ መቆሸሽ ኣብ ዝነበረታ ቅጽበታዊ ውድድር ቬሊኮ ስቶጅኒ ቀዳማይ ብምእታው 3 ካሊት መቆሸሽ ወሲዶም ቶማስ ቻምፒዮንን ፓቭሎ ሰቪያን ድማ ነፍሲ ወከፎም 2-1 ካሊት ወሲዶም ኣብ 44 ኪሎ ሜትር አሌሳንደር ኮንቼቭን ፓቭሎ ሰቪያን ካብ ቀዳሜት ጉጅለ ተሪፎም ኣብ 42 ኪሎ ሜትር ኣብ ዝነበረት ናይ ዓቐብ ቅጽበታዊ ውድድር ቬሊኮ ስቶጅኒክ ቀዳማይ ብምእታው 3 ነጥቢ ወሲዶም ኣብ 36 ኪሎ ሜትር ኣባላት ቀዳሜት ጉጅለ ዝነበሩ አሌሳንደር ኮኒቼቭን ፊሊፖ ማግልን ፓቭሎ ሰቪያን ብዓባይ ጉጅለ ተዋሒጦም ኣብ 19 ኪሎ ሜትር ቬሊኮ ስቶጅኒክ ብዓባይ ጉጅለ ተታሒዞም ኣብ ቅድሚት ቤልጅማዊ ላውረንስ ሬክስ በይኑ ተሪፍሎም ኣብ 5.9 ኪሎ ሜትር ዓባይ ጉጅለ ንዝውልዶ ቤልጅማዊ ተቃዳማይ ረኪባቶም ኣብ 3.4 ኪሎ ሜትር እንግሊዛዊ ቻርሊ ኳርተርማን ካብ ዓባይ ጉጅለ መልቀቁ እኳ እንተነበረ ድሕሪ 1 ኪሎ ሜትር ግን ናብ ዝነበረ ተመሊሶም ኣብ መወዳእታ ኣብ ዝተገብረ ቅጽበታዊ ውድድር ጀርመናዊ ፓስካል ኣኬርመን ውድድሩ ብ5 ሰዓትን 9 ደቂቕን 2 ካሊትን ብምዛሙ ዕውዝ ነዊሕት መድረኽ ጂሮ ዲ ኢታልያ ናይ ዝዓመት ኮይኖም እዛ ዓወት ንፓስካል ኣኬርማን ኣብ ናይ ፕሮፌሽናል ዘመኑ መበል 39 ናይ መድረኽ ዓወት እያ ኢጣልያዊ ጆናታን ሚላንን እንግሊዛዊ ማርክ ካቨንዲሽን ድማ ካብ ዕውት ግዜ ከይከሰሩ ካልኣይን ሳልሳይን ብምዃን ውድድሮም ዛዚሞም ኤርትራውያን ተቃደምቲ ዝሓዝዎ ደረጃ ምስ ንዕዘብ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ካብ ዕውት ግዜ ከይከሰረ መበል 117 ሄኖክ ሙሉ ብርሃን ድማ ብተመሳሳሊ ግዜ ከይከሰረ መበል 122 ተርታ ሒዙ ውድድሩ ዛዚሙ በዚ መሰረት እንግሊዛዊ ጌራን ቶማስ ብ44 ሰዓትን 35 ደቂቕን 35 ካልኢትን ንጂሮ ዲ ኢታልያ ሮዛ ማልያ ለቢሱ ይቕልስ ኣሎ ስሎቬንያዊ ፕሪሞዝ ሮግሊች ብክልተ ካሊድ ዲሒሩ ይስዕቦም ፖርቱጋላዊ ጃው አልሜዳ ንቦታ ውድድሩ ዘቋረፀ ጆግ ሄገን ተኪኡ ብ22 ካሊታት ዲሒሩ ሳልሳይ ተርታ ሒዙሎ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ብ1 ሰዓትን 1 ደቂቕን 46 ካልኢትን ዲሒሩ 6 ደረጃ ኣማሓይሹ መበል 62 ሄኖክ ሙሉ ብርሃን ድማ ብ1 ሰዓትን 53 ደቂቕን 58 ካልኢትን ዲሒሩ መበል 122 ተርታ ሒዙሎ ብነጥቢ ኢጣልያዊ ጆናታን ሚላን ብ164 ነጥቢ ቀዳማይ ኮይኑ ይመርሕ ኣሎ ማድስ ፔደርሰን ብ128 ነጥቢ ይስዕቦም ካዲን ግሮቭስ ብ100 ነጥቢ ሳልሳይ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ብ10 ነጥቢ መበል 38 ሄኖክ ሙሉ ብርሃን ድማ ብ5 ነጥቢ መበል 50 ደረጃ ሒዙሎም ኢጣልያዊ ዴቪድ ባይሰ ብ104 ነጥቢ ኣንበሳ ዓቐብ ኮይኑ ይመርሕ ኣሎ ቲቦ ፒኖ ብ50 ነጥቢ ይስዕቦም ካሬል ቫሴክ ብ36 ነጥቢ ሳልሳይ ተርታ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ብ26 ነጥቢ ራብዓይ ሄኖክ ሙሉ ብርሃን ብ4 ነጥቢ መበል 27 ተርታ ሒዞም ኣለዎም ፖርቱጋላዊ ጃው አልሜዳ ብሉጽ መንእሰይ ጂሮ ዲ ኢታልያ ኮይኑ ይቕጽል ኣሎ ኣንድሪያስ ሌክኔሳንድ ብ13 ካሊታት ዲሒሩ ይስዕቦም ሆላንዳዊ ቲመን ኣረንስማን ብ2 ደቂቕን 10 ካሊትን ዲሒሩ ሳልሳይ ተርታ ሒዙሎ ሄኖክ ሙሉ ብርሃን ብ1 ሰዓትን 53 ደቂቕን 36 ካሊትን ዲሒሩ መበል 39 ተርታ ሒዙሎ ብጋንታ ኢኒዮስ ቀዳሚት ኮይና ትመርሓላ ጂሮ ዲ ኢታልያ 18 ግንቦት መበል 12 መድረኽ ቀፂለ ክውዕል እዮም ኣብዛ መድረኽ ድማ ተቃደምቲ 179 ኪሎ ሜትር ዝርሕቐት ውድድር ከካይድ እዮም እምበኣር ከዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብዚ ንፍፅም ኣብ ቀፃሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም